بینندگان عزیز سلام، شالای گلخوجه هستم و برنامه اخباری آزادی رو با آخرین تحولات تاجیکستان و جهان تقدیم شما میکنم. نخست از موضوع امروز 7 دکبر برایتان معلومات میدیم. مادر برای دیداربینی فرزندان به روسیه رفت و بند موند یا قصه بازگشت یک زن توجیک از سرگود به وطن توسط قرغیزستان. نفقم در اینجا در روسیه به پول قوت قدرت توان امکانیتی به این خیلی نرخ اومدن نداشتم. دادگاهی ҳисор қарори ҳабси пешакӣ маҳмурод Одинаев муовини раиси ҳизби социал-демократи Тоҷикистонро содир кард. талаби ҷуброни такрорӣ барои гӯсфандони нобуд шуда дучӯпон дар вилояти Хатлон ҳайронанд, ки чаро бояд барои як гуноҳ чанд бор муҷозот шаванд. ин одамон чӣ хеле одамон, ин чӣ хеле роҳбаранд? як ранги баявӣ канда. кумитаи ҳолатҳои фавқулодаи Тоҷикистон мегӯяд сабаби ду инфиҷор дар манзили зисти сокинони ноҳияи Рӯдакиро маълум кардааст. дар таркиши рӯзи 4 ва 5 декабр дар диҳаи Маърифат як нафар ба ҳалокат расида, 5 тани дигар захмӣ шуданд. ба гуфтаи манбаъ, таркиш бо сабаби хориҷ шудани газ аз қубури табиӣ будааст, ки фаъолияти маркази гарми диҳиву барқии шаҳри Душанберо таъмин мекунад. ин қубур аз назди хонаҳои истиқоматии шаҳрвандон мегузарад ва бо кадом сабабе суроғ гардидааст. қаблан гуфта мешуд, таркиш аз баллони гази табиӣ ба амал омад, ки сокинон истифода мекунанд. ҳукумати Қирғизистон тасмим гирифт, ки ба вуруди шаҳрвандони хориҷӣ тариқи фурудгоҳҳои байналмилалии кишвараш иҷозат бидиҳад. марзҳои ин давлат аз моҳи март баъди авҷи коронавирус барои хориҷиён аз ҷумла тоҷикон баста шуд. ҳоло маҳдудиятҳо вобаста ба коронавирус лағв гардидааст. тӯли ҳафтаҳои ахир муҳоҷирони тоҷик бинобар гарон будани билети парвозҳои чартерии ширкати Somon Air аз Русия ба Тоҷикистон тариқи оши Қирғизистон сафар мекунанд. яке аз онҳо сокини вилояти Хатлон Туфа Аҳмад است که با همین رو به وطن آمده است. او میگوید چند ماه پیش برای عیادت فرزندانش به روسیه رفت و با بسته شدن مرزها درماند و میخواست توسط پرواز چارتری از سرگود به دوشنبه سفر کند، ولی برای خریداری بلیت که از 45 تا 54 هزار روبل روسی نرخ دارد قدرتش نرسید. من آدم نفقه خور، نفقم در اینجا در روسیه به پول قوت قدرت توان امکانیتی به این خیلی نرخ اومدن نداشتم. بعد من یک عادتم دارم، از هیچ کس یکون کمک نپرسیدم. ممکن بود از همون فوند خیریوی که اونجا مایه هستن که صاحب کارای و همون تاجرایی که سخاوندن، لیکن من مراجعه نکردم، برای که من در اونجا میبینم که با چه مشکلی ها به هم مبلغ میگیرن. خانم احمدова дар ҷустуҷӯи роҳи арзонтари бозгашт ба Тоҷикистон парвоз тариқи Ошро интихоб кард, ки ба гуфтаи ӯ нархи билет 22 000 рубли русӣ аст. дар маҷмӯъ ин мусоҳиби мо мегӯяд то расидан ба Тоҷикистон 24 000 рубли русӣ сарф кардааст. Туфа Аҳмадова афзуд зимни сафар ӯро ба истилоҳ меҳмоннавозии афсарони гумрук ва марзбонони тоҷик ошуфтаву нороҳат кард. من هم مجبور شدم که طریق و آش بیایم با رئیس سرگود آش پریدن. من یک کمتر باعث نگرانیم از آن است که هرچند در من قرغیزستان هم کدام مشکلات و من برای حمایه اونها نمیگم، لیکن اون چیزی دیدم چی در میدان هوایی وقتی فرامدیم از نظارت گذاشتن و چی در مرزم به مرز اصفهان رسیدم، همه حجت ها را میبینن دیگه. یگان اگر حجتات هم وای باشد به کم و کاست باشد به یگان مشکلی میگذره، یگان وایت نیست مشکلات، یگان صد نیست، لیکن همین باعث بسیار روح افتادگی من اون شد که در مرز بعضی مرزبانان بعضی گمرکچیان از مقام خودشان مرتبه خودشان سوء استفاده کرده از مردم آشکارا پول طلب میکنن که این قدر قیمت مرزبانی و گمرک و حکومت جمهوری را پس زدن است. با استفاده از فرصت ما از خانم احمدова درباره شرایط مهاجران توجیک در شهر سرگود پرسیدیم، چون معمولا درباره این منطقه روسیه اطلاع کمتر است. سالهای زیاد است که نه 10 سال زیاد است که به منطقه همه شمالی روسیه میروم. فرزندم اونجا که است، نه تنها فرزندم همه خویش تبارم. در اون طرف اساساً مردمی که در ساحه نفت و گاز کار میکنن همه ها میروند همونجا کار میکنن. شرایط کارشان خوب،
جای کار دارن، امکانیتی در همون اختصاصی خودشان که هست در همون ساحه نفت و گاز کار میکنن. با مردم منطقه غرم و رشت و خوردن که خود بسیارتر در ساحه سودان. بعد ازبکو هستن، ازبکوی تاجیکستان و ها در ساحه منن نان از نوبای خانه دارن. دوستان عزیز، صحبت ما رو با توفیق احمد و ساکن ولایت ختلان تماشا کردید که نقل کرد چگونه از روسیه طریق قرغیزستان به تاجیکستان آمده است. وکسین شرکت‌های فایزر و بیونتیک به ضد کرونا نو که قرار است به زودی در امریکا اجازه استفاده بگیرد، باید در سرمایه قهرتونه نگاه داشته شود. از این رو نگرانی وجود دارد که چگونه میتوانند این وکسین را در سراسر امریکا به ویران شدن ترکیبش پهن نموده استفاده برند. ولی شرکت‌هایی که در امریکا یخ خشک استحصال میکنند میگویند راه حل مسئله را میدانند. گزارش صدای امریکا را طاهری سفر تقدیم میکند. یکی از مسئله های مهم تقسیم وکسین فایزر بیونتک سرد نگه داشتن آن است. باید در سرمای 70 تا 90 درجه نگه داشته شود که این کار را یخی خشک کرده می تواند. اما این شرکت استحصال یخ خشک در بالتیمور میگوید که در پی رقابت و سودجویی نمی شود. این کاری تمام کشور می شود. من فکر نمی کنم یگان شرکت به تنهایی این قدر یخ خشک تولید کند. اکثریت شرکت ها مثل شرکت کپیتال کربونیک یخ خشک را با اندازه و شکل های گوناگون استحصال می کنند. با فایزر و دیگر آفرندگان وکسین نه قرص های معمولی بلکه خردتری یخ خشک ضرور می شود. این قرص ها نظر به قرص های معمولی در قوطی خوبتر جای می گیرند. این قرص ها را بسیاری از پژوهشگران طبی به کار می برند. هرچند استحصال چنین یخ سخت‌تر است، ولی ولدن میگوید با دانشگاه تندرستی امریکا کار کرده است و از عهده کار میبرآیند. ما آماده ایم، انبارهای ما پر است. ما می توانیم تمام هفته کار کنیم. با این هم کپیتال کربونیک انتظار ندارد که با آمدن این وکسین به استحصال شبانه روزی یخ خشک میگذرد. برمیگردیم به تاجیکستان. دادگاه شهری ҳисор маҳмурод Одинаев معاون رئیس حزب سوسیال دموکرات تاجیکستان را به 2 ماه حبس پشکی محکوم کرده است. این در حالی است که رئیس حزب رحمتالله زویرов امروز به رادیو آزادی گفت Одинаев تا هنوز وکیل دفاع ندارد، جزئیات مرافعه و رعایت شدن حقوق او به جامعه معلوم نیست. Одинаев روز شنبه 5 دکبر از سوی ماموران پلیس در حدود شهر دوشنبه بازداشت شد. مقامات او را به اوباشی متهم کردند، هرچند برخی از بازداشتی او را به فعالیت‌های سیاسیش ربط می‌دهند. مراجعه به صوفی و امردین اولیموف با تفصیلات بیشتر. یک نماینده دادگاه شهر ҳисор روز 7 دکبر با شرط ذکر نشدن نامش به رادیو آزادی گفت محموراد آدینایو را با طلب دادستانی به حبسی پشکی گرفتند. و گفته این مقام دادگاه شهر ҳисор آدینایو دوام 2 ماه در زمان تفتیش پروندهش در بازداشتگاه میماند و احتمال سنه بازداشتی او باز دراز کرده شود. دادستانی کل تاجیکستان روز 5 دکبر از بازداشت محموراد آدینایو معاون رئیس حزب سوسیال دموکرات تاجیکستان خبر داد و گفت نسبت او بر اساس قسم دوم ماده 237 کدکس جنایی یا اوباشی پرونده باز کردند. از روی این اتهام به آدینایو تا 116,000 سومان جریمه و یا تا 5 سال زندان تهدید میکند. خودداری مقامات از پیشنهاد معلومات بیشتر در رابطه با قضیه محموراد آدینایو ناروشنی‌های را در این باره زیاد کرده است. از جمله اینکه چرا محموراد آدینایو روز 29 اکتبر با مسئولین کمیسریات حربی شهر ҳисор بحث لفظی داشت، ولی تقریبا بعد از گذشت 1 ماه نسبت او پرونده باز کردند. آن هم بعد از آن که محموراد آدینایو از تصمیمش برای گذراندن تظاهرات در مرکز دوشنبه خبر داد. در خبرنامه دادستانی کل تاجیکستان گفته می شود که محموراد آدینایو روز 29 اکتبر همراه با سابق همسرش مهرنگار رضایی و با بهانه آنکه کارمندان کمیسریات حربی به اساس پسر او آدینایو حاجی اکبر را به خدمت حربی دعوت کردند، ترتیبات جمعیتی را دغلانه ویران نموده نسبت نمایندگان حاکمیت دولتی تهدید، زورآوری و سخنهای قبیح را روا دیدند. اما نزدیکان محموراد آدینایو گفتند حادثه دیگر بود و آنها به خاطر زوراً به کمیسریات بردن حاجی اکبر آدینایو ناراضگی کردند. روشان در دوزه بچه منه یک دوزه دوشه دوزیده در نوارهایی که محموراد آدینایو روز 29 اکتبر در صفحه فیسبوکش نشر کرد دیده می شود که او با ماموران کمیسریات حربی شهر ҳисор بحث دارد.
در این نوارها آدینایف از آن ناراضگی دارد که چرا پسرش را زوراً دستگیر کردند. بعد از این حادثه تا روز 20 نوامبر محموراد آدینایف در آزادی بود و صفحه فیسبوکش نیز فعال بود، ولی مقامات میگویند هنوز روز 20 نوامبر علیه محموراد آدینایف با ماده 237 کودکس جنایی پرونده باز کردند. حالا میرویم به جنوب تاجیکستان. دو چوپانی در ناحیه فرخور میگویند آنها را 2 سال پیش برای کمبود گوسفندان در خوجگی که کار میکردند جبران بستند. آنها ضرر را پرداخت نمودند، ولی اکنون باز دادستانی میخواهد که از این چوپانها 10 سر گوسفند بگیرد. محمود جان رحمتزاده این موضوع را پیگیری کرد. دو کارمند پیشین خوجگی زادپروری ҳисори назди дастгоҳи иҷроии президент мегӯяд нисбаташон аз рӯи парвандаи кайҳо ҳал шуда дубора тафтиш бурда истодаанд. нурхон қурбоналиев ҳамроҳи бародараш раҳмон 2 соли пеш дар ин корхона кор мекарданд ва он вақт ба камомад айбдор шуданд. онҳо пас аз ҷуброни зарар аз ҷавобгарӣ озод шуданд. ин се бастаи парвандаи ҷиноии раҳмон ва нурхон аст ки баъди ҷуброни зарар мақомот ба онҳо додаанд. бародарон ҳоло аз он бим доранд ки бори сеюм низ онҳоро гунаҳгор медонанд. 2018 коррупсия санҷиш кард. 34 сал камомад шид. 245 қисми 2 қатъи делам кардам. парванда чӣ кардам. ура барқарор кардем, супоридем, ҳамаша ҷобоҷа кардем. мобайли 1 сол гузаштан пас бо прокуратура пайрод кардам. раҳмон ва нурхон мегӯяд ки онҳо аз хурдӣ дар ин хоҷагӣ фаъолият карда дар пушти гӯсфандони ҳисорӣ бузург шуда буданд. баъди парванда онҳо корро аз даст доданд. аммо баъди 1 соли бекорӣ додситони ноҳияи фархор раҳмонро барои аз худкунии 168 сар гӯсфанд гунаҳгор дониста ҳабс кард. нурхон ҳам мегӯяд ки ӯ низ дар радифи бародараш гунаҳгор буд, вале исбот нашуд ки ӯ аз хоҷагӣ қарздор аст. суд омад, суда ҷарима наспоргу 2 сол маҳкам мекунем. 18550 сум дар банк споридем. ҳаҷа халос шудем, омадем ҳоло хоҷагии зодпарварии ҳисорро додситони вилояти хатлон тафтиш дорад. дар додситони вилоят гуфтанд ки нисбати ягон чӯпон парванда боз нашудааст. танҳо баъди тафтиш ва санҷиши гӯсфандону гирифтани баёнотҳои чӯпонҳо ба хулоса хоҳанд омад. аммо нурхон мегӯяд ки 1 ҳафта қабл додситон онҳоро ба хоҷагӣ даъват карда 79 сар гӯсфандро дар гардани ӯ бор карда истодааст. раҳмон ҳам мегӯяд ки ӯро низ дар дуздии 145 сар гӯсфанд гунаҳгор медонанд. ин бародарон мегӯяд ки гуноҳе ки онро 2 соли пеш ҷуброн кардаву дар даст ҳуҷҷат доранд. ин бародарон ҳам дар баёнотҳои худ ба тафтишгари додситонӣ аз қарздор намудани худ дар хоҷагӣ қайд кардаанд. умарали қурбоналиев бародари калонии раҳмон ва нурхон мегӯяд ки ҳарчанд дар даст ҳуҷҷат доранд ки аз хоҷагӣ қарздор нестанд, вале зуран ин гуноҳро дар гардани бародаронаш бор кардан мехоҳанд то ба ин васила аз онҳо гӯсфанд гиранд. ин одамо чӣ хеле одамоанд, ин чӣ хеле роҳбаранд. дигар ранги баявӣ канда корое ки кардастанд, ин кора 93, 95, 97 сола ин кора ин хеле кор буд. ин хеле ҳозир бояд ин хеле набошад, лекин ё ҳам хелеро фикр карданд. маҷбур зурида. барои фаҳмидани дурустии кор ба идораи хоҷагии зодпарварии ҳисор ташриф овардем ки чӣ гуна чӯпонҳои собиқашон 3 маротиб ҷуброн месупоранд, вале дар хоҷагӣ касеро пайдо карда натавонистем. турди одилзода ҳам ба зангҳои ба такрори мо посух надод. хоҷагии зодпарварии ҳисор соли 1952 таъсис ёфта ба парвариши гӯсфандони ҳисорӣ машғул аст. соли 2011 бо фармони президент ин хоҷагӣ зертоъбаи дастгоҳи иҷроии президент гашта буд. ҳоло дар ин хоҷагӣ расман 7000 сар гӯсфанд парвариш меёбад. дӯстони азиз, узр барои мушкилоти техникӣ. фардо шуморо дар барнома мунтазирем. худо нигаҳдор.